अस्सलाम वालेकुम प्यारे बच्चों। उम्मीद है कि आप सब अच्छे होंगे, ठीक होंगे। मैं आपका टीचर मंजूर अहमद डार आज आपको क्लास 8 साइंस बुक की चैप्टर 11 पढ़ाऊंगा, जिसका नाम है मटेरियल्स, मेटल्स एंड नॉन मेटल्स। आपने अपने आसपास देखा होगा, बहुत सारी चीज़ें होती हैं, मटेरियल्स होते हैं जो डिफरेंट अलग अलग मटेरियल, मतलब अलग अलग फिजिकल शेप के होते हैं, अलग अलग उनकी प्रॉपर्टीज़ होती है, फिजिकल एज वेल एज केमिकल। तो उनके बेसिस पे हम आज देखेंगे किनको हम मेटल्स कहेंगे, किनको नॉन मेटल्स कहेंगे। आपको तो यह अच्छे से पता होगा कि आयरन या सोना शिस्तर या अल्मीनियम या कॉपर, त्राम एक्सेट्रा, वो आपको पता होगा कि क्या होते हैं, आपने रोज़ रोज़ उनको देखा होगा। क्या आप उनमें से बता सकते हैं कि मेटल्स कौन से हैं जो हम आम तौर पर कहते हैं? और इनमें से अगर हम आपके बुक में एक लिस्ट है पहले पेज में, जिनमें मटेरियल्स का एक कॉलम दिया गया है, आयरन, कोल, सल्फर, अल्मीनियम, कॉपर। इनमें से आपको बताना है कि अपीयरेंस किन की शाइनी है, किन की डल है, मतलब कौन चमकते हैं और कौन नहीं चमकते। और हार्डनेस देखनी है कि कौन बहुत ज़्यादा हार्ड है और कौन बहुत ज़्यादा सॉफ्ट है या थोड़ा सा सॉफ्ट है। यह आप फिल करेंगे ये टेबल। तो मेटल्स और नॉन मेटल्स जो हैं वो एक दूसरे से हम अलग कैसे कर सकते हैं, उनकी कुछ प्रॉपर्टीज़ देख के। उनके कुछ चीज़ें होती हैं लाइक फिजिकल प्रॉपर्टीज़ जो उनके बाहर दिखते, जैसे हमारी फिजिकल प्रॉपर्टीज़ होती है, हमारी शेप, हमारा साइज़, हमारा कलर, ये सब। और केमिकल प्रॉपर्टीज़ होता है उनके केमिकल रिएक्शंस कैसे होते हैं बाकी केमिकल के साथ। ठीक है, द केमिकल रिएक्शंस होते हैं, अगर हम पानी के साथ कुछ और केमिकल डालेंगे उसके साथ क्या होगा। अगर हम आयरन जो होता है आपके घर में नेल होता है, क्यूल चीज़, अगर हम उस पर कोई केमिकल डालेंगे उसको क्या होगा उस टाइम, तो उनको केमिकल प्रॉपर्टीज़ कहते हैं। तो इन दोनों के बेसिस पे हम देखेंगे कि मेटल्स और नॉन मेटल्स में क्या डिफरेंस है और क्या कैरेक्टरिस्टिक्स हैं। तो आज हम पढ़ेंगे पहले फिजिकल प्रॉपर्टीज़ मेटल्स और नॉन मेटल्स की। आपने देखा होगा ब्लैक स्मिथ खार से आसान, वो कैसे आयरन पीस, किसी आयरन पीस या किसी चीज़ को बहुत ज़ोर से वो मारता है वहाँ अपने हथौड़े से, या किसी चीज़ को लाइक स्पीड जो होता है, या तुम बेल आसान या आसान तबर या मकच, तथ दगान आसान कंटिन्यू जाल नारस में जालान पत वालान पे टास। तो तिथ पट है सह वुडन लॉग्स, तिथ पट है लकड़ हंदिस पीसस, तथ दपू ना तथ छान षटान, मगर खार तथ दगान पे कहें। इथे पे अगर तुम चीज एक्टिविटी करू, कह चीज़ नियो तुम करो तथ मज, तुम अनु क्यूल तुम अनु चीन कोल पीस, तुम अनु अल्मोनियम वायर, तुम अनु पेंसिल लेड पत दगियो तुम दकर सत, तुम वो तुम क्या ग कुस कुस चीज़ बन। अड़ चीज़ बनन शीट प्लान, अगर क्यूल दगन कंटिन्यू सह बन प्लान शीट मगर हो चिन बन नी कहीं ग बस। तो इस चिन शीट बनावान या तक वो मिठाई पे तक अल्मोनियम सिल्वर फॉइल सह गो वायर पे दगान बनावान तक प्लान। तो अत प्लान गसनस, अत शीट बनस वनान मेलिएबिलिटी। मेलिएबिलिटी सिर्फ आसान कमन मज, मेटल मज। सो मेटल प्रॉपर्टी यम सत तुम शीटन हेको बनाइट और उसको हम कहते हैं मेलिएबिलिटी। ये नॉन मेटल्स में नहीं होती है, लाइक कोल है, पेंसिल है, उनको अगर हम हथौड़े से मारेंगे तो वो चूर हो जाएंगे, तो वो वेलिएबिलिटी उनकी नहीं हम कहेंगे। तो ये होता है एक प्रॉपर्टी, फिजिकल प्रॉपर्टी मेलिएबिलिटी। अब आपको अगर मैं 3-4 ये ऐसे ही मटेरियल्स दूँ, आप अब कह सकते हो कौन मेलिएबल है कौन नहीं। तो ऐसे ही एक और प्रॉपर्टी होती है, अगर आपको पता होगा आपके घर में जो पतीले होते हैं या स्क्रू ड्राइवर जिनसे हम वो पेस्ट के जिनसे हम वो नट कसते हैं, कुछ ऐसे ऐसे होते हैं। तो अगर हम उनकी हैंडल्स को देखेंगे, अगर वो आयरन के बने हैं तो लेकिन उनके हैंडल जो है या लकड़ी हंस या ऐसे प्लास्टिक, क्यों, या कोई और चीज़ भी, जो भी जिसकी चीज़ भी हम देखते हैं इलेक्ट्रिसिटी के साथ जिसका वास्ता हो, उसकी हैंडल कभी वो मेटल की नहीं होती है। चाहे प्लास चाहे पेचकश चाहे वो पे गरिक पतल वगैरह। तो तुमन क्या आसान ये पन्ने मटीरियल्स कहें, तुमन क्या मेटल आसान थफ।
اَکھ چیٖز چھِ اَتھ منٛز کنڈکٹِوِٹی کُس چھُ مطلب گُڈ کنڈکٹر آف ہیٖٹ یا کُس چھُ بیڈ کنڈکٹر آف ہیٖٹ یا الیکٹرسٹی. کنڈکٹر گوٚو تُہۍ وٕچھو آمتہٕ کنڈکٹر برونٛہہ کُن پکناے. اگر أسۍ سپوز ییٚتٮ۪تھ چھِ پٮ۪نسل اکھ تتھ دِمو أسۍ اَکہِ سایڈٕ ہیٖٹ لایٹر سۭتۍ سُہ گژھِ واریاہ زیادٕ گرم سُہ دزِ مگر بیٚکہِ اَندٕ آسہِ نہٕ سُہ گرم گوٚمُت کِہینۍ. یِتھے اگر وۄنۍ اَمہِ جایہِ أسۍ اکھ شیشتٕرُک لۄکُٹ اکھ پیٖس اَنو سُہ زاو اَکہِ اَندٕ دِمو تتھ ہیٖٹ سُہ گژھِ سورُے گرم. تُہۍ وٕچھِو ییٚلہِ پٔتلہٕ چھِ أسۍ گرم تھاوان گیسس پٮ۪ٹھ سورُے پٔتلہٕ چھُ آسان گرم گوٚمُت تتھ چھُ ہینڈل چھُ آسان پلاسٹِک تتھ چھُنہٕ کٕہینۍ آسان گوٚمُت. یا پریشر کُکر چھِ یا اگر أسۍ پیچ کَش سۭتۍ کُنہِ ساتہٕ کَسان چھِ کانٛہہ الیکٹرک کانٛہہ وایَر یا پلاس سۭتۍ پلاسٹِک سۭتۍ منٛز چھِنہٕ أسۍ کرنٹ لگان کِہینۍ. اگر أسۍ تتھ میٹل تھپھ آسہِ تَمہِ سۭتۍ لگہِ اَسہِ کرنٹ. گوٚو میٹلز چھِ آسان گُڈ کنڈکٹٲرٕس آف ہیٖٹ اینڈ الیکٹرسٹی. تِم چھِ ہیٖٹ تہٕ بیٚیہِ الیکٹرسٹی پکناوان پنٕنہِ پانہٕ منٛز اَصٕل پٲٹھۍ. البتہ یُس نان میٹل چھِ آسان تِم چھِنہٕ پکناوان اَصٕل پٲٹھۍ ہیٖٹ تہٕ ہُہ کِہینۍ تِمن چھِ وَنان أسۍ پُور کنڈکٹٲرٕس آف ہیٖٹ اینڈ الیکٹرسٹی. ٹھیٖک گوٚو میٹلز چھِ آسان میلیبل بیٚیہِ چھِ آسان یِم گُڈ کنڈکٹٲرٕس آف ہیٖٹ اینڈ الیکٹرسٹی. نان میٹل چھِ آسان تِم چھِ آسان نان میلیبل بیٚیہِ چھِ آسان تِم پُور کنڈکٹٲرٕس آف ہیٖٹ اینڈ الیکٹرسٹی. یِتھے پٲٹھۍ وٕچھو تُہۍ کانٛہہ چیٖز أڑۍ چیٖز چھِ تِمن اگر أسۍ بیٖٹ کرو تِمن اگر أسۍ وٕچھو تِم ہٮ۪کو أسۍ تارن منٛز بنٲیِتھ. اگر أسۍ آیرن وٕچھو اگر أسۍ واریاہ زیادٕ کرون بیٖٹ گرم کرون تِم ہٮ۪کن تارٕ بٔنِتھ. شِشتٕر تار چھِ آسان یا کاپر تار چھِ آسان ترٛامہٕ تار یا یِتھے پٲٹھۍ چھِ الموٗنیم تار آسان مِسۍ تار چھِ آسان. مگر اگر وٕچھو أسۍ وۄنۍ لٔکرِ ہٕنٛز تار چھِنہٕ اَسہِ زٕہٕنۍ وٕچھمٕژ یا أسۍ وٕچھو کول چارکول تَمِچ تار چھِنہٕ اَسہِ زٕہٕنۍ وٕچھمٕژ. تو میٹل چھِ ہٮ۪کان أسۍ بنٲیِتھ تارن منٛز. میٹلز کین بی ڈرٛان اِن ٹُو وایرٕز اینڈ اَتھ پراپرٹی چھِ وَنان أسۍ ڈکٹِلٹی. تو میٹلز چھِ آسان بیٛاکھ فِزِکل پراپرٹی تِم چھِ آسان ڈکٹایل. نان میٹلز چھِنہٕ أسۍ تارن منٛز ہٮ۪کان کٔرِتھ ڈرا کٔرِتھ تِم چھِ آسان نان ڈکٹایل تِمن چھِنہٕ ڈکٹِلٹی آسان کِہینۍ. گٔے 3 چیٖز یِم. بیٛاکھ چیٖز چھِ وٕچھان أسۍ اگر أسۍ بہٕ دِمو تۄہہِ 2 چیٖز پٮ۪نسل اکھ بہٕ دِمو تۄہہِ لۄکٕٹ اکھ کیُل اکھ یا أسۍ وٕچھو اکھ وُڈن بۄکٕس اکھ بیٚیہِ دِمو تۄہہِ بہٕ میٹلِک بۄکٕس اکھ آیرنُک. پتہٕ کرو أسۍ دۄنوٕنی ٹاس دۄنوٕے دِمو لٔرِتھ أسۍ. تُہۍ وٕچھِو یُس شِستُرُک آسہِ تتھ چھِ گژھان آواز بڑِ. وُڈن آسہِ تتھ چھنہٕ آواز نیران. اگر تۄہہِ گرِ چھُو وٕنکیٚنس المٲرۍ تُہۍ کٔرِو اَتھ ٹھک ٹھک یہِ چھِ گژھان سُہ بڑِ سُہ آواز چھِنہٕ نیران اَمِچ میوٗزِک ٹایپ چھِنہٕ آواز نیران کِہینۍ. اگر وۄنۍ یِتھے پٲٹھۍ کرو أسۍ کُنہِ میٹلِک چیٖزس تتھ چھِ نیران بڑِ آواز. أسۍ وٕچھو منٛدرو منٛز چھِ آسان بیل لگٲیِتھ سپوز تتھ چھِنہٕ آسان سۄ وُڈن بیل کِہینۍ تتھ چھِ آسان آیرن بیل یتھ آواز نیران چھِ ٹھنۍ ٹھنۍ یِتھے پٲٹھۍ اگر چِرٕ تتھ دب والو. تو اتھ پراپرٹی اتھ چھِ ونان أسۍ سونرس آسُن. سونرس گوٚو یتھ چیٖزس رِنگِنگ ساوُنٛڈ نیرِ. ٹھیٖک گوٚو رِنگِنگ ساوُنٛڈ نیران میٹلن نان میٹلن نہٕ کِہینۍ. گوٚو یہِ چھِ بیٛاکھ پراپرٹی اکھ میٹلن ہٕنٛز. میٹل چھِ آسان سونرس. تہٕ تُہۍ اگر پٔتمہِ ایکٹِوِٹی وٕچھو اَمہِ سۭتۍ ہٮ۪کو ؤنِتھ أسۍ کینٛہہ میٹیٖریل چھِ آسان تِم یِم ہاڈ چھِ آسان یِم لَشرَس گٔے یِمن شاین اَصٕل آسہِ. یِم لَشرَس چھِ آسان یِم میلیبل چھِ آسان یِم ڈکٹایل تہِ چھِ آسان یِم سونرس آسان بیٚیہِ چھِ آسان گُڈ کنڈکٹٲرٕس آف ہیٖٹ اینڈ الیکٹرسٹی. یِمن پراپرٹیٖز فِزِکل پراپرٹیٖز آسان تِمن چھِ وَنان أسۍ میٹلز. میٹل ایگزامپل چھِ آیرن چھِ کاپر چھِ ایلومینیم چھِ کیلشیم چھِ میگنیشیم چھِ. یِم وۄنۍ یِمن ہٕنٛدۍ اُلٹہٕ آسان لایک میٹیٖریل لایک کول چھِ سلفر چھِ یِم سافٹ آسان بیٚیہِ آسان نہٕ شاینی کِہینۍ بیٚیہِ آسان میلیبل تہِ کِہینۍ ڈکٹایل تہِ کِہینۍ سونرس تہِ کِہینۍ بیٚیہِ آسان پُور کنڈکٹٲرٕس آف ہیٖٹ اینڈ الیکٹرسٹی. تِمن میٹیٖریلن چھِ وَنان أسۍ نان میٹلز. نان میٹل کہِ ایگزامپل سلفر کاربن آکسیجن فاسفورس ووٗڈ ایٹسٹرا. میٹلز لایک وٕچھو أسۍ سوڈیم تہٕ پوٹیشیم چھِ یِم چھِ میٹلز مگر یِم چھِ آسان کینٛہہ ایکسیپشنز چھِ یِم چھِ آسان یِم چھِنہٕ آسان ہاڈ کینٛہہ یِم چھِ آسان سافٹ. یِم چھِ ہٮ۪کان أسۍ شرٛیکہِ سۭتۍ تہِ ژٔٹِتھ. گوٚو کینٛہہ میٹلز چھِ تِم تہِ یِمن ہُم سارے پراپرٹیٖز چھِ مگر اکھ چھکھ نہٕ کِہینۍ. لایک أسۍ وٕچھو اکھ میٹل چھِ مرکری یُس تھٔرمامیٖٹر منٛز وٕچھمُت چھُو تۄہہِ آسان پرٛٲنۍ تھٔرمامیٖٹر یِوان یِم ٲسۍ تِمن گرے کلر سِلور کلر تتھ منٛز اوس لِکوِڈ آسان سُہ چھُ میٹل. تتھ چھِ سُہ چھِ آسان روٗم ٹیمپریچر روٗم ٹیمپریچر گوٚو وٕنکیٚنس چھُ آسان عام ٹیمپریچر 24-25 ڈگری. سُہ چھُ آسان اتھ ٹیمپریچرس منٛز لِکوِڈ. یِم چھِ کینٛہہ ایکسیپشنز میٹلن منٛز. پتہٕ وٕچھو اَسہِ کیمِکل پراپرٹیٖز آف میٹلز اینڈ نان میٹلز یِم پرو أسۍ انشاء اللہ بیٚکِس لیکچرس منٛز ڈیٹیلس منٛز. فِلحال وٕچھو تُہۍ فِزِکل پراپرٹیٖز اَصٕل پٲٹھۍ. بیٚیہِ وٕچھو أسۍ ییٚتٮ۪تھ چھِ بیٛاکھ چیٖز لیکھِتھ انڈر گراوُنڈ ویلتھ اِن JNK سٹیٹ. ہر کُنہِ لایک ہر کُنہِ کنٹری یا ہر کُنہِ سٹیٹس چھِ پنٕنۍ پنٕنۍ رِچ آسان تِم چھِ آسان رِچ پنٕنۍ تِم چھِ اکھ پنٕنۍ اکھ دولت اکھ یتھ وَنان چھِ أسۍ میٹل آسان یا نان میٹل تَتہِ نیرنہٕ یِوان اِمپاٹنٹ یِم کینٛہہ ضروٗری مِنرلز یا ضروٗری میٹلز چھِ ضروٗری زندگی لایفہِ منٛز اِنسانس
تِم چھِ یِوان وٕچھنہٕ. یِتھَے پٲٹھۍ چھِ جموں کشمیٖرَس منٛز تہِ واریاہ زیادٕ میٹلٕز یا مِنرَلٕز وٕچھنہٕ یِوان, مگر یِمن پٮ۪ٹھ نہٕ زیادٕ وٕنیُک تانۍ کھوج چھِ گٔمٕژ کِہیٖنۍ. لایک اَسہِ چھِ ییٚکیٛاہ لِسٹ لیکھِتھ درٛاس لداخ, اَتہِ چھِ یِوان کرٛومِیَم وٕچھنہٕ, کاپر ترٛام چھِ نیران جنگل گلی, رِیاسی, ڈوڈا, کِشتوار, جموں منٛز, اشمُقام, لستِل, ہندوارہ, سُمبل, کنگن, لولاب کشمیٖرَس منٛز, گولڈ چھِ نیران سۄن, کرگِل تہٕ بیٚیہِ سونہٕ مرگ, گیلینس چھِ نیران زانسکر, رِیاسی, کِشتوار. یِتھَے پٲٹھۍ چھُ لولاب تہِ تۄہہِ چھُ وٕنکٮ۪نس اَتہِ لولاب, تۄہہِ چھُ نیران اَتہِ آیرن شِستٕر چھِ اَتہِ نیران. اگر اِنسان اگر اَتہِ پرٛوسیسِنٛگ گژھِ أسۍ ہٮ۪کو شِستٕر کٔڑِتھ. یِتھَے پٲٹھۍ چھِ باقٕے کینٛہہ مِنرَلٕز, کینٛہہ مٮ۪ٹلٕز, مینگنیٖز چھُ, باکسایٹ, نِکٕل, لیڈ, یوٗرینِیَم, زِنک. یِم چھِ اَسہِ جموں کشمیٖرَس منٛز وٕنکٮ۪نَس ییٚتہِ, یِم ہٮ۪کو أسۍ کٔرِتھ. تو اِنشاء اللہ صُبحَس پَرو أسۍ بیٚکِس لیکچَرَس منٛز کیمِکَل پرٛاپَرٹیٖز, یَتھ منٛز وٕچھو أسۍ کہِ کٕمَن رِیَکشَن کِتھ پٲٹھۍ چھِ کَران میٹَلٕز تہٕ نان میٹَلٕز الگ الگ ڈِفرَنٛٹ چیٖزَن سۭتۍ, ڈِفرَنٛٹ کیمِکَلَن سۭتۍ. تہٕ تٔتھۍ سۭتۍ مۄکلہِ اَسہِ یہِ چیپٹر. یہِ پٔرۍزیو اَصٕل پٲٹھۍ تہِ گَرِ أزِکۍ فِزِکَل پرٛاپَرٹیٖز, تاکہِ اَسہِ گژھِ صُبحس سَمجھنَس منٛز آسٲنی.